السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب تے پردیس واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا پیش کریندے پئے ہیں، سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ وت یاد پراݨی آ ڳئی ہے، وت زخم نویں اڄ تھیندے پئن۔ وت یاد پراݨی آ ڳئی ہے، وت زخم نویں اڄ تھیندے پئن۔ وت آب حیات دا پاݨی پی، ݙکھ کلمہ پڑھ کے جیندے پئن۔ سکھ بھڄدیں تاک ولائی ویندن، چیخے درداں دے بھڑکیندے پئن۔ جنہاں سڄݨاں دی ہئی تڳ شاکر، او غیراں نال منیندے پئن۔ جنہاں سڄݨاں دی ہئی تڳ شاکر، او غیراں نال منیندے پئن۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔